تمسجن عملاقي سلا كل نجار تعبيب محلتك قرمي مستنكر فقر خلوا هات كان كوينو تأمن سلا قرم سمجا أنوم كزمر يسوع يخوي فوسنا هيوتي كريستوس يخوي كبر من النتي أماني يخوي عملاقنا هيوتي بدهاني ألم يخوي استسقل كسلي نين الساعات ما يبقى عقبي كان أي بقدس كنا كل غامن سي تمسجن እግዚአብሔር ፈጣሪና ይፀሐይ ተመስገን አዶናይ ፈጣሪና ይሰማይ ንጴጥሮስ ወኬፋ ንስሓ ዘሃብካ ንውልደ ሰብ ኩሉ ካብ ማዕሙቕ ዘውፅኻ ኣምልኾ ንዓኻ ክርስቶስ ፈጣሪ ንስኻ ኾናኒ ንስኻ መሓሪ ቅዱስ ኢኻ ንስኻ ዘይጐደለካ ክብሪ ንጉስ ናይ ሰማያት ልኡል ናይዛ ምድሪ ሃዋርያት ሰበይኾም ኣብ ቅድሚ ነገሥታት ብደሞም መስኪሮም ንኹሎም ሰማዕታት ንስምካ በረኻ ይሕሊፎም ዓመታት ንቓልካ ዓቂቦም ሓሊፎም ጻድቃናት እንሆ እንዳወለዶ ሕጂ ቃል ጐይታ ጽምበላየ ብታየ ብዚ ኣይትበል ሰንከልከል بزي تفي حوي لحال كي تقاصل زخير خبكات حجبات مهلل نو بسدتكم قال عبس ومالني يا دنقل مريم لج عبس ومالني وانت لملمها ادمنا زمني عينينا برهاني كف باللغي بموجز